عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم، وشكرا لكم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مشاهدينا الكرام في قناتكم لا لونغ فرانسيز، ومرحبا بكم أيضا في هذا الدرس الجديد، وهو الدرس السادس والعشرين، وهو تكملة للدروس السابقة، أي درس les articles الأدوات. وفي هذا الجزء أو في هذا الدرس سنقدم les articles partitifs، أي أدوات التجزئة. les articles partitifs أي أدوات التجزئة. وقد سبق أن شرحنا في الدروس السابقة الأدوات عموما، وجزأناها إلى les articles définis و les articles indéfinis و les articles partitifs أي أدوات التجزئة أو الأدوات المجزئة، وهو الدرس الذي سنقدمه الآن. وقد شرحت الدروس السابقة les articles définis و les articles indéfinis في الدروس السابقة، والآن سندخل إلى أدوات التجزئة. ولمن أراد مشاهدة هذه الدروس فيكفيه الضغط على الرابط الموجود أسفل الفيديو في خانة التعليق أو في خانة الوصف، وهو رابط جميع الدروس، فليضغط عليه ليشاهد جميع الدروس. وأيضا هناك رابط آخر سيجد أيضا رابط آخر لدروس خاصة بالحوارات والجمل، أي خاصة بالتحدث والتكلم باللغة الفرنسية. وسأبدأ الدرس على بركة الله. سأبدأ بتعريف les articles partitifs أي أدوات التجزئة. définition les articles partitifs sont utilisés quand il y a une idée de quantité. Cette quantité n'est pas précisée. أي أدوات التجزئة تستعمل عندما تكون هناك فكرة لكمية، وهذه الكمية تكون غير محدودة. إذن les articles partitifs sont utilisés، أدوات التجزئة تستعمل utiliser أي تستعمل quand تعني عندما il y a هناك أو تكون هناك idée فكرة de quantité لكمية هذه quantité الكمية n'est pas précisée أي غير محدودة. n'est pas لا تكون محدودة أو تكون غير محدودة، لا تكون محدودة أو تكون غير محدودة، يعني النفي هنا في غير، أو يمكن أن نقول لا وتصبح هي النفي. إذن سأمر إلى مثال. j'ai des stylos. j'ai لدي، وهو تصريف الفعل يملك أو عنده إلى الحاضر، أي la conjugaison du verbe avoir au présent. des c'est l'article partitif. stylo c'est un nom masculin. Le stylo c'est un nom masculin pluriel أي جمع، pluriel جمع. وهذا يعني
كمية من الأقلام غير محددة. دي ستيلو لم نقل 5 ستيلو أو 2 ستيلو، بل هي كمية غير محددة. قبل أن نمر إلى المثال الثاني سأترجم هذا المثال. جي تعني عندي دي ستيلو أقلام، دي ستيلو أقلام. يمكن أيضا أن نقول il a de l'argent، il a de l'argent. il a يعني عنده أو لديه، جي عندي أو لدي، tu as لديك أو عندك، il a عنده أو لديه. de l'argent، de l'apostrophe، c'est un article partitif. argent هي نقود، il a de l'argent لديه نقود وغير محدد الكمية. يعني les articles partitifs تتكلم عن كمية غير محددة. donc on utilise également les articles partitifs pour parler de sentiments ou de qualité chez une personne. On utilise également les articles partitifs pour parler de sentiments ou de qualité chez une personne. أي نستعمل كذلك أدوات التجزئة للحديث عن مشاعر أو صفات لدى شخص ما. On utilise نستعمل également كذلك les articles أدوات partitif التجزئة pour تعني لي parler الحديث أو التكلم de sentiments عن المشاعر أو de qualité أو تعني أو de qualité أي الصفات chez لدى une personne شخص ما أو شخص. إذن سأعطيكم أمثلة. il a du courage et de la patience. إذن هنا du تعوض de le إلى de le courage، ولكن de le غير موجودة في اللغة الفرنسية لذلك نستعمل du. إلى لديه du courage et de la patience أي صبر. de la patience أي الصبر. إلى du courage الشجاعة. de la patience الصبر. courage الشجاعة، patience الصبر. يمكن أن نقول ils ont، j'ai, tu as, il a, nous avons, vous avez, ils ont de la peine. ils ont de la peine. ils ont de la peine لديهم عقوبة. إذن هنا في الجملتين يمكن أن أدوات تجزئة يمكن نستعمل للحديث عن مشاعر أو الصفات. إذن سأحاول أن أستخدم أدوات تجزئة وسأعطيكم أدوات تجزئة الموجودة. l'utilisation des articles partitifs أي استخدام، l'utilisation أي استعمال أو استخدام des articles أدوات partitif التجزئة. أدوات التجزئة هي du، de la، de l'apostrophe و de. تستعمل في الغالب للكمية. سأبدأ ب du pour le nom masculin singulier. on utilise du تستعمل للاسم المفرد
المذكر pour le nom masculin singulier. مثال exemple مثال je mange du pain ou je bois du lait. Je, c'est un pronom personnel, c'est un pronom personnel أي ضمير شخصي. الضمائر الشخصية هي je, tu, il, elle, nous, vous, il, elle. mange هو تصريف الفعل manger إلى الحاضر. C'est la conjugaison du verbe manger au présent. وهو فعل من المجموعة الأولى ينتمي إلى المجموعة الأولى. C'est un verbe du premier groupe أي لأنه ينتهي ب ER l'infinitif أو مصدر. mange هو manger وينتهي ب ER لذلك هو ينتمي إلى المجموعة الأولى. أي كل الأفعال التي تنتهي ب ER تنتمي إلى المجموعة الأولى sauf aller. إذن je mange du pain أي جزء من الخبز. je mange du pain أي جزء من الخبز. pain أو du c'est l'article partitif أي أداة تجزئة. pain c'est un nom singulier, c'est un nom singulier. le pain masculin, le pain أي مذكر singulier مفرد. وهنا عوض أن نستعمل de le pain je mange de le pain عوضنا de le بdu. je bois je pronom personnel. boire c'est le verbe boire au présent أي الفعل يشرب في الحاضر. du l'article partitif أي أداة تجزئة. les c'est un nom masculin singulier أي اسم مفرد مذكر. ودي تستعمل المفرد المذكر مثل pain مفرد مذكر ولي مفرد مذكر. pain الخبز le pain الخبز. le lait الحليب. je mange أكل du pain الخبز. je bois du lait أشرب الحليب. je bois أشرب. tu bois تشرب. il boit يشرب. je mange أكل. tu manges تأكل. il mange يأكل. إذن دي تستعمل للاسم المذكر المفرد. سأمر إلى de la. سأحاول أن أفرق بين الفقرتين. والآن سأمر إلى de la. de la c'est pour le nom féminin singulier عكس du للمفرد المذكر et le masculin singulier. هنا le féminin singulier de la تستعمل للفيمينين singulier للاسم المفرد المؤنث. de la c'est pour le nom féminin singulier للاسم المفرد المؤنث. إذن exemple سأستعمل أيضا je mange de la viande. هنا viande هو اللحم وفي اللغة الفرنسية viande هو féminin أي مؤنث. la viande أي c'est un nom féminin singulier أي هو اسم مفرد مؤنث لذلك استعملنا de la ولم نستعمل du. وأيضا يمكن أن نقول je mange de la salade. je mange de la salade. إذن je mange أأكل de la salade السلطة. إذا نستعمل de la عندما تكون أو يكون الاسم مفرد مؤنث أي féminin singulier. ونستعمل du عندما يكون الاسم مفرد مذكر أي le nom est masculin singulier
إذن سأمر الآن إلى de L'. سأفرق بين الفقرتين. إذن de L' pour les noms commençant par des voyelles ou un H muet. إذن pour les noms commençant par des voyelles ou un H muet. لا علاقة لها بالمفرد والجمع ولا علاقة لها بالمؤنث والمذكر. هي de L' تستعمل للمفرد، ولكن عندما يكون مسبوق بفويل أي الحروف الصوتية أو الحروف المتحركة، les voyelles sont O, U, A, E, I, Y. وقد ذكرتها في الدروس السابقة. ذكرت كلا من لي كونسون الحروف الصامتة ولي فويل الحروف الصوتية. ويمكنكم الضغط مشاهدينا الكرام على الرابط وهو أسفل الفيديو في خانة الوصف أو في خانة التعليق أو الدردشة، وهو رابط جميع الدروس لتشاهدوا الدروس السابقة، وهذا فقط لمن التحق بنا مؤخرا. وأش صامتة كأم كويل. أش هنا غير منطقة رغم أن أم مسبوقة بأش ولكن لا تنطق. سأعطيكم مثال، وقبل أن أعطيكم مثال سأقوم بترجمة ما كتبته باللغة الفرنسية. pour تعني لي. إذن للأسماء المبدوءة pour les noms commençant المبدوءة par بي des voyelles أي الحروف المتحركة أو الحروف الصوتية أو أش صامتة ou un H muet. Par exemple, nous avons de l'huile أو il boit de l'eau. Nous avons de l'huile, il boit de l'eau. هذه القواعد أو هذه الجمل هي ترجمة لجمل وترجمة لقواعد معتمدة في فرنسا، معتمدة في تدريس اللغة الفرنسية في فرنسا. أنا أترجم لكم القواعد الرسمية المعتمدة في فرنسا. Nous avons قلنا j'ai و tu as و il a و nous avons و vous avez و ils ont. c'est la conjugaison du verbe avoir au présent أي تصريف الفعل يملك إلى الحاضر. de L'. c'est un article partitif. will c'est un nom هو اسم مبدوء بأش الصامتة كما قلنا في القاعدة. عندما تكون أش أو لي فويل، إذا كان الاسم مسبوق بلي فويل A, E, U, I و O و Y أي لي فويل الحروف المتحركة أو الحروف الصوتية، فإن نقول أو مبدوء أيضا بحرف H، فإننا نستعمل de L'. وكذلك مثال في il boit يشرب، je bois أشرب، tu bois تشرب، il boit يشرب de l'eau. l'eau مسبوق بحرف E وهو فويل، لذلك استعملنا de L'. إذن نستعمل de L' عندما يكون الاسم مبدوء بحرف متحرك كأ و A و U و I و O و Y، أو مبدوء بأش صامتة أي أش غير منطوقة. الآن سأمر إلى الجمع. نستعمل
سأقوم بالتفريق بين الفقرات. نستعمل des pour le pluriel des noms féminins et masculins. Pour le pluriel des noms féminins et masculins. Pour le pluriel جمع des noms الأسماء féminin المؤنثة et masculin المذكرة. إذن pour le pluriel للجمع des noms féminins المؤنثة et masculin والمذكرة. Exemple, مثال: vous mangez des fruits. Vous mangez des fruits. Ou j'achète des oranges. Vous mangez des fruits. J'achète des oranges. Vous mangez. Je mange, tu manges, il mange, nous mangeons, vous mangez. Donc c'est la conjugaison du verbe manger au présent. أي تصريف الفعل يأكل إلى الحاضر. Des, c'est l'article partitif. C'est un article partitif. Fruit, c'est un nom. Fruit هو اسم وهو جمع لأننا أضفنا اس، لذلك استعملنا دي تستعمل لجمع الأسماء المؤنثة أو المذكر أي الجمع، لا تستعمل المفرد، وتستعمل لكلتا الحالتين المؤنث والمذكر. des fruits des oranges. des fruits الفاكهة. vous mangez تأكلون. des fruits الفاكهة. j'achète أشتري. أشتري des oranges الليمون. des oranges الليمون. إذن des تستعمل للجمع الأسماء المؤنثة أو المذكرة. الأبوستروف تستعمل الأسماء المبدوءة بالحرف المتحرك أي لي فويل أو أش صامتة أي أش غير منطوقة. لا تستعمل الاسم المفرد المؤنث. ودي تستعمل الاسم المفرد المذكر. ولكن هناك استثناءات أو ملاحظات أو غماك. ملاحظة أو غماك dans les phrases négatives devant les adjectifs. سأقوم بترجمة ما أكتبه باللغة الفرنسية، فقط تابعوا معي الدرس. et devant les adverbes de quantité on remplace les articles partitifs par de. إذن dans les phrases négatives في جمل النفي. في جمل النفي devant les adjectifs قبل الصفات et devant les adverbes وقبل ظروف الكمية أي de quantité الكمية. on remplace نستبدل les articles أدوات partitif التجزئة par B de. إذن dans les phrases négatives في جمل النفي التي نستعمل فيها ne pas مثلا. ne pas أي نستعمل فيها لا وليس ولم devant les adjectifs قبل الصفات أو devant les adverbes أي قبل الظروف de quantité الكمية
on remplace les articles نستبدل أدوات تجزئة ب2 أي نستبدل du و de la و de l'apostrophe و des ب2. سأعطيكم أمثلة لكي يتضح لكم الأمر. إذن phrase négative, la phrase négative, j'ai du pain, j'ai du pain. وإذا أردنا أن نقول je n'ai pas de pain نقول je n'ai pas de pain. لا نقول je n'ai pas du pain نقول je n'ai pas de pain. هنا نفي. هنا في هذه الجملة ne pas تعني لا. j'ai du pain لدي خبز لدي خبز. je n'ai pas de pain ليس لدي خبز. j'ai du pain لدي خبز. je n'ai pas de pain ليس لدي خبز. إذا استعملنا لا وليس ولم نعوض du ب2 كما هو في المثال هنا j'ai du pain je n'ai pas de pain. وأيضا يمكن أن نقول كمثال ils ont des billets. وإذا قلنا ils n'ont pas استعملنا ne pas أي لا de billets. لا نقول دي بيي نقول de billets. ils n'ont pas de billets ليس لديهم ورقة سفر. بيي لا أعرف ترجمتها ولكن لا أعرف ترجمتها بالضبط باللغة العربية ولكن هي تعني ورقة نستلمها عندما ندفع لنسافر عبر القطار أو عبر الحافلة تسمى بيي. بيي ils ont des billets لديهم ورقة السفر. لديهم تذكرة تسمى تذكرة أو ورقة السفر. تلك التذكرة أو الورقة التي نأخذها عندما ندفع لنسافر عبر القطار أو عبر الحافلة. ils ont des billets هنا استعملنا دي عادي لأن لا يوجد النفي وهنا يوجد النفي ne pas تعني لا أو ليس أو لم. ils n'ont pas de billets ليس لديهم تذكرة. إذن استعملنا عوضنا دي ب2 لأن هناك نفي. وأيضا devant les adjectifs. devant les adjectifs أي أمام الصفات. مثال j'ai des beaux vêtements. j'ai des beaux vêtements. لدي ملابس جميلة. beau هي صفة لا نقول des نقول j'ai de beaux vêtements. j'ai de beaux vêtements أي لدي ملابس جميلة. vêtements ملابس. beau جميلة ملابس جميلة. إذا عوضنا دي ب2 أي لا نستعمل دي بل نستعمل de. j'ai تعني عندي أو لدي. وأيضا devant les adverbes. devant les adverbes de quantité comme مثال peu, assez, trop, beaucoup, combien. إذن peu, assez, trop, beaucoup, combien. وسأعطيكم مثال j'ai peu du temps أو j'ai peu de temps. إذن du خطأ لا نقول j'ai peu du temps لأن peu adverbe de quantité
لذلك استعملنا دو. عوض j'ai peu du temps نقول j'ai peu de temps. وأيضا يمكن أن نقول il mange trop du poisson. سنقول عوض il mange trop du poisson نقول il mange trop de poisson. trop c'est un adverbe de quantité. وسأشرح في الدروس القادمة إن شاء الله les adverbes وسأحاول أن أبسطها les adjectifs وليز adverbes. إذن عندما توجد peu و trop أو beaucoup و combien و assez مثلا فإن نستعمل de عوض du. خلاصة قلنا les articles partitifs أدوات تجزئة du de la de elle apostrophe و d. du تستعمل للمفرد المذكر و de la تستعمل للمفرد المؤنث و de le تستعمل للمفرد سواء المسبوق باللي فويل a e i o u و y أو بأش صامتة أو مسبوق بأش صامتة كويل وأم. ودي تستعمل للمفرد والمذكر الجمع. وهناك حالات تعوض de du تعوض فيها de les articles partitifs وهي الحالة الأولى dans les phrases négatives في الجمل جمل النفي ك je n'ai pas de pain j'ai du pain. وعندما نقول je n'ai pas نقول de pain. ils ont des billets ils n'ont pas de billets. ils ont des billets لديهم تذاكر ils n'ont pas de billets ليس لديهم تذاكر. devant les adjectifs j'ai des beaux vêtements j'ai de beaux vêtements. devant les adverbes de quantité comme peu, assez, trop, beaucoup, combien j'ai peu du temps غير صحيحة نقول j'ai peu de temps. elle mange trop du poisson عوض نستعمل du نستعمل de لأنها مسبوقة ب trop و peu. ce sont des adverbes de quantité أي ظروف الكمية ظروف الكمية. وقبل أن أقول لكم مشاهدينا الكرام إلى اللقاء أتمنى من الله أن يكون الدرس غير ممل وأطلب منكم مشاركة الفيديو عبر الفيسبوك أو الواتساب أو تويتر بالضغط على مشاركة أو بارتاجي أو شارك وهي أسفل الفيديو مباشرة. شارك في مجموعة الفيسبوك أو شارك في الفيسبوك الخاص بك وأيضا في مجموعة الواتساب أو في الواتساب الخاص بك وأيضا في تويتر وذلك لتعم الفائدة لأن هناك العديد من طلب مني أن أضع الفيديوهات في الفيسبوك أو تويتر والواتساب وليس لدي وقت وأطلب منكم مشاهدينا الكرام أن تقوموا بهذا عني وشكرا لكم وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم وشكرا لكم.